موہ لئے دل ساݙا، کھس لئے کھل وے، ساݙا وی تے اڑی ڳئے تیرے نال دل وے، موہ لئے دل ساݙا۔ محنت میں کریندی ہمی، مطلب اے بھٹھے دے اتے میں اٹاں پہنیاں، اڄ وی پہنے ہیں۔ تاں دا بھئی، مطلب اے شہراں دی سپورٹ نال چلدے پئے۔ خود میں میرا کے جرم اے، سنگ دل نوں کوئی سمجھاوے۔ اساں اجمل ندیم جو تیرے ہاں، ہک روندا چھوڑ نہ جاویں۔ رلے وعدہ کر آئیں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں، ݙوہیں قسماں چاویں ڈھولا، ݙوہیں قسماں چاویں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں، رلے وعدہ کر آئیں ڈھولا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا ڈیلی دی بنیاد تے تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں کہیں نہ کہیں شخصیات دے نال تہاݙی ملاقات کروینے ہیں۔ اڄ مدینۃ الاولیاء ملتان شریف دی ہک بڑی خوبصورت آواز، ٻہوں سارے ڳاوݨے سرائیکی چینلاں دے اتے، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ پاکستان دے ٹاپ دے چینلاں دے اتے انہاں دے ڳاݨے آئے۔ اور انہاں نال گفتگو کریسوں۔ ساݙا موجود ہے لیلیٰ بہار، ایندے نال ڳالھ بات وی کریسوں، ایندے کول پچھسوں کہ تہاکوں کتنے عرصے توں ڳاوݨ دا شوق ہے اور کتنے ک ڳاوݨے تہاݙے مارکیٹ وچ آ چکے ہن۔ تے آؤ ناظرین، گفتگو دا سلسلہ شروع کرینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ اللہ دی رحمت۔ تھوڑا جیہا اچا ٻولو۔ اللہ دی رحمت ہے، شکر تے الحمدللہ۔ اچھا، اے ݙسیسو کہ میڈم جی، کتنے ک ڳاوݨے جیڑھے تہاݙے مارکیٹ وچ آ چکے ہن؟ اے 10 تاں ہوسن، 10 آ چکے ہن۔ 10 ڳاݨے آ چکے ہن۔ کیسا محسوس کریندے وے کہ ڳاوݨے توں پہلے او مائی جیکوں کوئی نہیں ڄاݨدا، جی، جی۔ اڄ اوندے مارکیٹ دے وچ ڳاݨے، اڄ اوکوں مطلب ہے کہ ہزاراں دی تعداد دے وچ، بلکہ سینکڑے دی تعداد دے وچ لوگ اوکوں ڄاݨدے ہن، پہچاݨدے ہن، شہرت ہے، تے ایکوں کیسا محسوس کریندے وے؟ اچھا محسوس کرینے، مطلب اے ہے کہ شاعراں دی سپورٹ نال چلدے پئے ہیں۔ فیضان جاٹ صاحب ہو ڳیا، او وی ساݙے بہت اچھے شاعر ہن پئے۔ اور یونس نجمی ہو ڳئے، اجمل ندیم صاحب ہو ڳئے، شاکر شجاع آبادی دے قلم دے وارث جو ہن پئے۔ مطلب انہاں ترے ڄݨیاں دی سپورٹ نال ہی چلدے پئے ہیں، بھئی آڈیو ویڈیو چ سپورٹ کر ݙیندے ہن، ورنہ ساݙا تاں کم ہی نہیں نا۔ ادنے جیہے انسان، ساݙی فرصت نہیں ہوندی اتنی کہ اساں بجٹ کر کے اور آڈیو ویڈیو ڳاݨا کرا سکوں۔ آڈیو ویڈیو کرواوݨ واسطے، بڑا اچھی ڳالھ میڈم نے کیتی ہے کہ سنگر کوں، جیڑھا بیچارے کول وسائل کوئی نہیں، جیندے کول پیسہ کوئی نہیں، جیڑھا کہ اپݨے گھر دا ٹکر نہیں پورا کر سکدا، تاں یقیناً آڈیو اور ویڈیو دے اتے لکھاں روپے دا خرچہ ہے، اور او خرچہ افورڈ کرݨ واسطے کوئی وی کمپنی تیار نہیں ہوندی نویں گلوکار واسطے۔ جیڑھے کوئی اوہدا ہک ادھا ڳاݨا چل ویندا ہے، مارکیٹ وچ کلک تھی ویندا ہے، تاں ول تاں اوکوں ایڈوانس وی ݙیوݨ واسطے تیار ہوندے ہن، اوندے ڳاݨے وی ریلیز کرݨ واسطے تیار ہوندے ہن۔ میڈم، سب توں زیادہ تہاݙا کیڑھا ڳاݨا چلا ہے؟ میرا ڳاݨا جی، ٹی وی تے تاں ہݨ آئے ہے رلے وعدہ کر آئیں ڈھولا۔ اوہدے توں پہلے چلا ہے جی پرسوں وت ملسوں، اجمل ندیم شاعر ساݙے ہن پئے، انہاں دا ڳاݨا ہے۔ مینوں ونڄݨ ݙے اڄ دلدار، آؤ ڳا کے سݨوا ݙینے۔ ہاں، بالکل، تہاݙے کولوں وی سݨسوں۔ اچھا، اے ݙسو کہ 10 ڳاݨے آوݨ توں بعد تہاکوں کوئی پروگرام وغیرہ وی ملدے پئن یا حالی او سٹرگل شروع ہے، حالی صرف ڳاݨے ریکارڈ کرواوݨ دے زور تے ہو؟ حالی تاں آڈیو ویڈیو کرا کے ݙیندے تے پئن، مہربانی ہے شاعراں ساݙیاں دی۔ مطلب ہے کہ او غریب سمجھ کے سپورٹ کریندن پئے۔ شروع توں تاں ابتدا تے تاں کوئی وی مطلب ہے سانوں نہ ڄاݨدے، اور انہاں دی سپورٹ نال ہی اڄ بھی مطلب ہے جیڑھے او سپورٹ ہو ڳئی، اوکوں چھوڑ ݙیو۔ میرا مقصد آکھݨ دا بھئی 10 ڳاݨے کوئی تھوڑے جیہے نہیں ہوندے۔ 10 ڳاݨیاں توں بعد شادیاں تے دیگر پروگراماں تے لوگ تہاکوں سݙیندن؟ جی، کم ہی سݙیندن، مطلب ہے کہ حالیہ پبلک دے وچ اتنے کوئی نہیں، حالی پروگرام کیتے ہی کائے نہیں میں۔ اچھا، اے ݙسو، موسیقی توں پہلے کم کیا کریندے ہاوے؟ جی، سچ پچھا ونڄے تاں بھئی مطلب محنت مزدوری توں انج میاں وی کریندے تے انکم وی کریندے۔ میں اپݨی سپورٹ تے بھئی کاروبار کریندی ہاں، سچ ٻولدی ہاں۔ ہاں، بالکل، بالکل، تساں ݙسیسو، کیونکہ فنکار دی جیڑھی حقیقت جیڑھی ہوندی ہے نا، جی، جی۔ اوکوں دنیا ݙیکھݨا چاہندی ہے۔ ساݙے پاکستان دے وچ میں تہاکوں ہک ٻئی شے ݙساں، میڈم ریشما کیݙا وݙا ناں ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، انہیں وی اپݨا سچ کوئی نہیں لکایا۔ میڈم ریشما اوندا ناں ہے جیکوں انڈیا وی جیندی پوجا کریندا ہے۔ ایویں دیگر گلوکار، اگر میں مہدی حسن خان صاحب دی ڳالھ کراں، میں نصرت دی ڳالھ کراں، یا پاکستان دے او برانڈ کہ جنہاں نوں پوری دنیا ڄاݨدی ہے، لیکن موسیقی توں پہلے انہاں دا وی کوئی نہ کوئی سائیڈ بزنس ہے۔ مزدوری، محنت دا کوئی جرم کوئی نہیں۔ صحیح جی۔ جی، سب توں پہلے جی محنت میں کریندی ہاں، مطلب ہے بھٹھے دے اتے میں اٹاں پینی ہاں، اڄ وی پینے ہیں۔ تاں دا بھئی، مطلب اے شاعراں دی سپورٹ نال چلدے پئے، خود میں افورڈ نہیں کر سکدی۔ لڑ کے وینے، میرا کے جرم اے، سنگ دل نوں کوئی سمجھاوے۔ اساں اجمل ندیم جو تیرے ہاں، ہک روندا چھوڑ نہ جاویں۔ رلے وعدہ کر آئیں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں، ݙوہیں قسماں چاویں ڈھولا، ݙوہیں قسماں چاویں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں، رلے وعدہ کر آئیں ڈھولا۔ میڈم، مزدوری کرݨا کوئی مہݨا کوئی نہیں، بھاویں ݙیکھو، رزق حلال کماوݨا کوئی مہݨا نہیں، غلط کم کوئی وی اوندا مہݨا ہے۔ اچھی ڳالھ ہے، اپݨی محنت کوں وی جاری و ساری رکھو، اور ساݙیاں دعاواں وی تہاݙے نال ہن۔ اللہ کریسی کہ تہاݙا کوئی گانا ملین دے وچ چلا ویسی، تہاکوں اے مزدوری نہ کرݨی پوسی۔ اللہ رب العزت تہاکوں ایں قابل کر ݙیسی کہ تساں اپݨے گھر دے وچ، جیڑھا نا، اپݨے سسٹم کوں چلا سکسو۔ میڈم، کتنے بچے ہن تہاݙے؟ میرے ماشاءاللہ، سچی ہے، پنج ہی بیٹیاں نے، پنج ہی بیٹے نے۔ ماشاءاللہ، اللہ انہاں دی زندگی کرے اور اللہ تعالیٰ انہاں بچیاں دے صدقے تہاکوں بخت لاوے۔ اچھا، میں ہݨ کیونکہ گفتگو کافی ساری تھی ڳئی ہے، میں چاہساں کہ کوئی ݙوہڑا، کوئی ماہیا، کوئی ڳاوݨا ساݙے ناظرین کوں سݨواؤ۔ پیا لڑ کے وینے، میرا کے جرم اے، سنگ دل نوں کوئی سمجھاوے۔ اساں اجمل ندیم جو تیرے ہاں، ہک روندا چھوڑ نہ جاویں۔ رلے وعدہ کر آئیں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں، ݙوہیں قسماں چاویں ڈھولا، ݙوہیں قسماں چاویں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں، رلے وعدہ کر آئیں ڈھولا۔ رلے وعدہ کر آئیں ڈھولا، نہ توں پھٹسیں نہ میں پھٹساں۔ میڈم، کوئی ٻیا گانا؟ اے ساݙے شاعر جیڑھے نے فیضان جٹ صاحب، انہاں دا گانا میں ڳایا، میں تہاݙی خدمت وچ پیش کریساں ݙو لفظ۔ جی۔ موہ لئے دل ساݙا، کھس لئے کھل وے، ساݙا وی تے اڑی ڳئے تیرے نال دل وے۔ موہ لئے دل ساݙا۔ اچا لمبا قد۔ اگر تہاݙا کوئی گانا ٻہوں زیادہ وڄ ویندا ہے، تہاݙے دل دی سب توں اہم حسرت کیا ہے کہ تساں ٻہوں وݙی سنگر بݨ ونڄو تاں کیا کریسو؟ کجھ وی نہ کریساں، میری خواہش ایہا ہی ہے بھئی، میں میڈم آئی، ساݙے جتنے وی خان صاحب اس دنیا توں چلے ڳئے ہن اور اپݨا ناں تاں چھوڑ ڳئے ہن، اڄ وی لوگاں دی نظراں چ، دلاں چ او اڄ وی زندہ ہن۔ پیسے تے آوݨی ونڄݨی شے ہے، اگر میرا گانا ہٹ ہی ہو ویندا ہے تے میں سمجھیساں بھئی پاکستان وچ میں وی کوئی کم کیتا ہے۔ پاکستان وچ میں وی کوئی کم کیتا ہے۔ اچھا میڈم، جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں سرائیکی وسیب دے شاعراں کوں، دانشوراں کوں، گلوکاراں کوں اور انہاں لوگاں کوں پروموٹ کیتا ہے کہ یقیناً جیڑھے کہ اپݨے گھراں دے وچ سکون دے نال ستے پئے ہوندن، جھوک ٹی وی دروازہ کھڑکا کے ونڄ کے انہاں نال ڳالھ بات کریندا ہے۔ جھوک ٹی وی کوں تساں کیویں سمجھدے ہو؟ بہت اچھا چینل ہے، اللہ تعالیٰ اینوں ہور ترقی ݙیوے۔ ساݙی دعا ہے کہ اللہ تعالیٰ اینوں اتنی کامیابیاں عطا فرماوے۔ چلو، غریباں دا انٹرویو کرݨ آ ویندن، بھئی اے ٹر کے آ کریندن، مطلب ہے کہ کرائے بھاڑے توں کوئی تنگ ہوندا، انہاں دیر نہیں پہنچ سڳدا، اے خود وی آ ویندن۔ مطلب ہے ساݙے غریباں سنگراں دی سپورٹ کریندے وے۔ اللہ تعالیٰ تہاݙے چینل نوں کامیاب کرے اور ساݙے پورے پاکستان دی مطلب ہے دعاواں تہاݙے نال ہوون۔ میڈم، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڳالھ کریساں کہ اگر، کیونکہ جھوک ٹی وی کوں کافی سارے دوست ݙیہدن، کوئی دوست اگر تہاکوں اپݨے پروگرام دے اتے، شادی بیاہ تے یا دیگر پروگراماں تے اگر تہاکوں سݙݨا چاہوے تاں، مطلب ہے کہ جھوک ٹی وی تے اگر رابطہ کرے، تساں انہاں دا پروگرام کریسو؟ سو بسم اللہ، جو وی چینل سانوں سپورٹ کریندا پئی ہے، اگر سانوں کوئی چیز ہی نہ ملسی نا، اساں ایاں سمجھیسوں اساں چینل دے طرفوں ہک، مطلب اے گھوٹ، اگر کہیں دی شادی ہوندی، اساں سمجھیسوں اساں گفٹ ݙیوݨ ویندے پئے۔ بہت بڑی بات ہے، بہت بڑی ڳالھ ہے۔ جی ناظرین، یقیناً میڈم لیلیٰ بہار تہاݙے نال گفتگو کریندی پئی ہے اور میں ݙسیندا ونڄاں کہ تساں کہیں وی پروگرام تے انہاں کوں انوائٹ کرݨا چاہندے وے، سݙݨا چاہندے وے، شادی بیاہ دا پروگرام ہے یا دیگر پروگرام ہوندے نے، تاں یقیناً جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساݙے نال رابطہ کریسو اور انشاءاللہ تعالیٰ اور تساں اور اساں رل کے انہاں دی سپورٹ کریسوں، انہاں کوں پروموٹ کریسوں تاکہ انہاں دے بچیاں دا روزگار وی جڑ ونڄے اور انہاں دی زندگی دا جیڑھا مقصد ہے کہ کم سے کم ہر شخص چاہندا ہے کہ میرے کولوں اچھا گھر ہووے، اچھی کوٹھی ہووے، کم سے کم اپݨے بچیاں دی اچھی تربیت کر ونڄوں۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙی منزل کوں زمانے لڳسن۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ ملدے ہیں اڳلے پروگرام وچ۔ اتنی دیر تک میکوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے تہاݙی میری ملاقات ضرور تھیسی۔ مر ڳئے تے اپݨیاں دعاواں وچ یاد رکھیسو۔